اسم اعظم دا اللہ دسی صفت تے چی دا دعا کی یاد کرلے شنا اللہ اغا دعا قبلی مخی ما تاسو تویلیو دا بلعم ابن باعورا دا دعا بزک قبلی دل چی دتا اسم اعظم یاد نو دا اسم اعظم کم یو دے نو دا چاہتا معلوم ندے خو علماء مختلف کلمات وی سو کوئی پدے کی دے سو کوئی پدے کی دے سو کوئی پدے کی دے لکا بعض روایاتو کی رازی چھے اگا اسم اعظم پدے کی دے وَإِلَاهُكُمْ إِلَاهُ وَاحِدٌ لَا إِلَاهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ پدے کی اسم اعظم دے حکم یو دے پتہ نہ لئی نو چی سڑے دا دعا نمخ کے دا الفاظ ہوئی نو دے کی یو اسم اعظم دے انشاءاللہ اللہ بے دعا قبلے بعض روایاتو کی رازی چی نا الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم اسم اعظم پدے کی دے او بعض روایاتو کی رازی نا یا حی یا قیوم اغدے کی دے یا حی یا قیوم بعض روایاتو کی رازی ناغدے کی دے یا احد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد وی پدے کی دے نو بہر صورت چی دعا غواړو چی دا ټول پکی ذکر کو چی دا ټول پکی یاد کو نو پدے کی یو اسم اعظم دے نو چی دعا دے دا شریعت موافق وی او ناجائز نہیں نو رب العالمین بے قبلی نو پکار دادا کہ دا اللہ صفات او دا اللہ نمون ذکر کو فدعوه بها نو اللہ رابلی بها پدی نمون سرا وذر الذین یلحدون فی اسمائه پریدائی اغا کسان چی اغا کگلیچ لٹی پا نمونو دا اللہ کی اغی خلقو نووڑی چی اغی کی دا حق نا اغی میلان کی دا حق نا اوڑی سنگ دی دا اللہ پا نمونو کی کگلیچ کی دی بدسی وکڑلو چی دی بوتانو لبای نمونو کی خودل نو دا بای دا اللہ دا نم نراویستل نو دا اللہ پا نمونو کی کگلیچ تے کنا لکا دی دا یو نم بوت نمو لات نو دا لات دا اللہ نریستلیو نو دا اللہ نمونو دیو دوی تیرالی اخپلو بوتانو لیک دی نو دا کگلیچ تے پا نمونو دا اللہ کی دا دوی یو دا یو بوت نمو عزا نو دا عزا چی دے دا عزیز نراغستے او عزیز کو صفت دا اللہ دے